صلوات مل کے بلند آواز نال پڑھو، اللہم۔ کوئی لمبا نہیں پڑھنا۔ میرے بعد میرے واجب الاحترام بابا سید براہ حسین شاہ صاحب منبر پاک تے موجود ہن، انہاں کولوں دعا لوݨی ہے، تساں مومنین کولوں دعا لوݨی ہے۔ پہلی سطر ہی میں مصائب دی پڑھنا چاہنا۔ بعض علماء لکھن جو جناب علی اکبر دے 17 ودے۔ زوار صاحب کتاب دا نام مجالس المنتظرین لکھݨ والے سئیں جعفر الزمان، انہاں لکھن 18 ودے۔ 18واں ودا وطن والے اس بھیݨ دے نال کیتے جیندے کناں اچوں اڄاں رت جاری ہے۔ واہ واہ، بھلا ہووے بھائی جنہاں ہے کیتی ہے۔ 18واں ودا کر کے حسین بادشاہ فرمائے، اکبر آ، آ میں تینوں زین ذوالجناح اچ سوار کراواں۔ اکبر دی آواز پئی آندی، بابا، تساں ہو 53 سال دے ضعیف، میں ہاں 18 سالاں دا جوان۔ اے جڑدی نہیں جو تساں مینوں سوار کرو۔ حسین دی آواز پئی آندی، اڄ اکبر سمجھ کے نہیں، اڄ نانا سمجھ کے چڑھ آ۔ واہ واہ، واہ واہ۔ زین ذوالجناح اچ علی اکبر آئے۔ اکبر گھوڑا ٹورا، شبیر پچھوں ٹرنا شروع کیتا۔ اکبر دا گھوڑا پنجویں قدم تے آئے، شبیر تریکھے قدم چ آئے نا۔ اکبر دا گھوڑا 17ویں قدم تے آئے، شبیر مٹی تے جڑ وی آئے۔ پئیے فضل دے بابے دی نگاہ، اچا ویݨ کر کے کھڑا دے، کیوں ٹردے پتر دی کنڈ ݙیہدا ہے؟ تے من رب دے نام دی ڳالھ ہے، میرے فضل کوں بھیڄ۔ واہ واہ۔ زندگی ہووے مولا ہے قبول فرماوے۔ آخری ویݨ بابے اور دے حوالے منبر پیا کرینا۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر، جتنا سوہݨا اتنا ماں پیو نوں پیارا ڈھیر لڳدا ہے، جتنا پیارا ڈھیر لڳدا ہے اتنا اماں اوکھا لائے۔ لاندی جا تے ہکل ماری ہے، بابا میݙا چھیکڑی سلام، واہ واہ، میݙا چھیکڑی سلام ہووی۔ شبیر دی آواز آئی، او بھالی تیاری نہ کریں، میں وی آندا پیاں۔ بھائی جان ہے اکبر کر کے مٹی تے جڑے، یا علی کر کے اٹھی پووے۔ رو رو کے ودا دے کہیں ݙٹھا ہووے، او میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨا۔ جی، اے ویکھ لو حاجی صاحب، 2 منٹ پڑھیسو، میں گھڑی لائی ٻیٹھا۔ جتنے ذاکرین عظام ٻیٹھے ہن، میں پہلے ڳالھ کیتی ہے مخدوم صاحب دے زیر سایہ، میں بات کیتی ہے مخدوم صاحب دے زیر سایہ، جنہاں دی ڈیوٹی امام زمانہ قبول کرسن، او سارے پڑھسن۔ میری کوئی اوقات نہیں۔ زیب منبر ہن ساݙے معزز مہمان، ذاکر مسافر شام، زوار خادم حسین خان کھوسہ صاحب، ڈی جی خان۔ انہاں دے بعد میرے پیارے بھائی مہر اللہ رکھا حیدری سرگانہ صاحب کبیر والا، اور نہایت قابل عزت مخدوم سید برات حسین نقوی صاحب، مڈھ اکبر شاہ، ضلع رحیم یار خان۔ انہاں دے بعد زوار منظور حسین خان بلوچ، بنگلہ یاسمین، مہر منظور حسین ترگڑ صاحب۔ میں تاں غمخوار مولا علی دے سوا حرم وچ تے آندا کݙہیں نی ݙٹھا۔